زیالا سوس مشتق منگه بیا کن پونگی علی سوست زیادنا قاب قوسنی تکن پونگی علی سوست خدا سیب البشر لا ارشکها تنفدي أنا ويبو غنردن سخما جبجي پنجتن پونی علی سوسه خدای نانوس کسفی خانزاد پو شخص کابینگنو بهشتی میں وجہ کیوں سے زکن پونگی علی سوست ابو جهل تبرکو شسفی تلبو تاس کری کنو کلکچه فوق فکاجیون بیا کن پونگی علی سوست اللهم صل